प्यारे प्यारे मीठे मीठे इस्लामी भाइयों, मदनी चैनल के नाजरीन, मदनी कायदे के सबक नंबर 12 को खोल लीजिए। तख्ती नंबर 12, नून साकिन और तनवीन के यहाँ पर कवायद मौजूद हैं। नून साकिन और तनवीन क्या है, ये हम पहले भी अर्ज कर चुके हैं। जब तख्ती नंबर 5 पढ़ाने का सिलसिला हुआ था तो वाइट बोर्ड पर तनवीन के साथ साथ हमजा नून ज़बर अन लिखकर इस बात को वाज़े किया था कि ये जो हमजा दो ज़बर अन, हमजा के ऊपर दो लकीरें, दो ज़बर वाली जो अलामत आप देखते हैं, ये दरअसल तनवीन होता है और तनवीन नून साकिन होता है। इसीलिए तनवीन और नून साकिन के कवायद यकसां हैं, एक ही। नून साकिन और तनवीन इसी को कहते हैं। तो जब कभी नून साकिन और तनवीन का जिक्र आए तो आपके जहन में ये बात आ जाए कि ये वही तनवीन है जिसकी हमने बात सुनी थी कि तनवीन दरअसल नून साकिन होता है जो कलमे के आखिर में आता है। तो नून साकिन और तनवीन के कवायद, तो नून साकिन और तनवीन के यूं तो 4 कायदे हैं। इजहार का कायदा, नंबर 1 इजहार का कायदा, नंबर 2 इख्फा का कायदा, नंबर 3 इदगाम का कायदा और नंबर 4 इक़लाब का कायदा। ये 4 कवायद हैं। इन 4 कवायद के मुताबिक ही नून साकिन और तनवीन को पढ़ा जाता है। या तो इजहार किया जाता है, या इख्फा किया जाता है, या इदगाम किया जाता है, या इक़लाब किया जाता है। अब इजहार क्या है, पहले इसको समझ लीजिए। ये पहला जो कायदा है इसको समझ लीजिए। इजहार का मतलब है जाहिर करना। इजहार का मतलब है जाहिर करना, किसी भी चीज को जाहिर करना, छुपाना नहीं, थोड़ा सा भी नहीं छुपाना, मुकम्मल तौर पर जाहिर कर देना, इसको इजहार कहा जाता है। ये तो इस लफ्ज का माना हो गया। कायदा क्या है? कायदा यूं है कि आपकी तख्ती नंबर 12 में भी ये कायदा लिखा हुआ है, इजहार का कायदा। नून साकिन या तनवीन के बाद हुरूफ़े हलक़ी में से कोई हर्फ आ जाए तो इजहार होगा। यानी नून साकिन और तनवीन में गुन्ना नहीं करेंगे। हुरूफ़े हलक़ी 6 हैं और वो ये है हमज़ा, हा, हा, गैन और खा। ये पूरा कायदा था इजहार का। ये इंतहाई आसान कायदा है। अगर आप अपने जहनों में बिठाना चाहते हैं मेरे प्यारे इस्लामी भाइयों और मदनी चैनल के नाज़रीन, तो ये बहुत ही आसान है। नून साकिन और तनवीन के बाद हुरूफ़े हलक़ी, हुरूफ़े हलक़ी वो जो हलक से अदा होते हैं। हलक से कितने हुरूफ अदा होते हैं? 6। सही है। सबसे ऊपर से गैन खा, फिर आइन हा, फिर हमजा हा। सही है। तो हलक से निकलने वाले हुरूफ़े हलक़ी, ये हुरूफ़े हलक़ी नून साकिन और तनवीन के बाद आ जाए तो वहां पर इजहार का कायदा होगा, यानी गुन्ना नहीं करेंगे। अगर इसको 3 मरतबा दोहरा लीजिए आप अपने तौर पर, तो इंशाअल्लाह उम्मीद है याद हो जाएगा। मैं 1 मरतबा आपको दोहरा देता हूं, पढ़िए। इजहार नून साकिन या तनवीन के बाद हुरूफ़े हलक़ी में से कोई हर्फ आ जाए तो इजहार होगा। यानी नून साकिन और तनवीन में गुन्ना नहीं करेंगे। हुरूफ़े हलक़ी 6 हैं और वो ये हैं हमज़ा हा, आइन हा, गैन हा। ये तो हो गया इजहार का कायदा, बहुत ही आसान कायदा था।
جب کبھی حروف حلقی نون ساکن تنوین کے بعد آ جائیں گے تو وہاں نون ساکن تنوین میں غنہ نہیں کریں گے۔ آگے ہے اخفا کا قاعدہ۔ نون ساکن یا تنوین کے بعد حروف اخفا میں سے کوئی حروف آ جائے تو اخفا کریں، یعنی نون ساکن اور تنوین میں غنہ کر کے پڑھیں۔ حروف اخفا 15 ہیں اور وہ یہ ہیں، تا سے لے کر کاف تک یہ حروف آپ کے مدنی قاعدے کے اندر موجود لکھے ہوئے ہیں، تو اس کو بھی یاد کر لیجئے۔ یہ بھی بہت آسان ہے کہ ایک تو قاعدہ 3 مرتبہ دوہرا لیجئے، اور چونکہ حروف 15 ہیں، حروف 15 ہیں تو ان 15 حروف کو رٹیں، چند مرتبہ اگر رٹ لیں گے تو انشاءاللہ یاد ہو جائے گا، اور اگر رٹنے سے بھی یاد نہ ہو تو اس کا آسان طریقہ یہ ہے کہ کل ہمارے جو حروف ہیں یہ کل 29 حروف ہیں، اس میں سے ایک حروف ہٹا دیں الف کو تو 28 حروف بچ جاتے ہیں، صحیح ہے۔ ان 28 حروف میں سے 6 حروف حلقی نکال لیں، 6 حروف یرملون نکال لیں، اور ایک اقلاب کا حرف با نکال دیں، تو بقیہ کل 15 حروف بچتے ہیں۔ تو اس طریقے سے بھی یاد کیا جا سکتا ہے۔ آئیے اب ہم اپنے سبق کی طرف بڑھتے ہیں۔ سبق نمبر 12، نون ساکن اور تنوین کے اس کے اندر قواعد موجود ہیں، اظہار کا بھی قاعدہ موجود ہے اور اخفا کا قاعدہ بھی موجود ہے۔ پڑھیں، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہجے کر لیتے ہیں، میم نون زیر من، حمزہ زبر ا، من ا، جیم زبر جا، من اجا، لام دو زیر لن، من اجلن، من اجلن، تو بعض اس کو من اجلن بھی پڑھتے ہیں، من اجلن نہیں ہے، جیم پر زبر ہے، من اجلن۔ آگے میم نون زیر من، ہا الف زبر ہا، من ہا، دال دو زیر دن، من ہا دن، میم نون زیر من، عین زبر ع، من ع، لام زبر لا، من علا، قاف دو زیر قن، من علق، من علق۔ اب دیکھیے ان تینوں نون میں ہم نے کیا کیا، نون ساکن میں ہم نے اظہار کیا، جیسے من اجلن، من ہادن، من علق، ان تینوں نون ساکن، میم نون زیر من، یہ جو نون ساکن ہے اس میں ہم نے اظہار کیا، یعنی ظاہر کر کے پڑھا، غنہ نہیں کیا۔ آگے ہے میم نون زیر من، ح زبر ح، من ح، کاف یا زیر کی، من حکی۔ اب دیکھیے من حکی، یہ نون کا اظہار کے بجائے قلقلہ کر دینا، من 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 غلط ہو گیا، ہمیں پڑھنا ہے من، ہمیں پڑھنا ہے من، من غلط، من صحیح ہے، آواز کو جما کر روک کر ظاہر کر کے، من حکی، میم دو زیر من، من حکیم، من حکیم۔ آگے میم نون
زیر من غین زبر غ من غ فا واو پیش فو من غفو را دو زیر رن من غفور من غفور آگے میم نون زیر من خا واو زبر خو جی یہ خا ہے حرف خا، اور جیسا کہ پہلے عرض کیا گیا تھا کہ خا حلق سے ادا ہوتا ہے، حلق کے اوپر والے حصے سے ادا ہوتا ہے. خا کو پورا ادا کریں گے کیونکہ یہ حروف مستعلیہ میں سے ہے، لہذا پڑھیں گے من خو. کیا پڑھیں گے؟ دیکھیے من کی آواز آ رہی ہے نا، یعنی سکون ہل رہا ہے، کلکلا کی آواز آ رہی ہے. من غلط ہے، آپ آواز کو جما کر پڑھیں من خو. جی ماشاء اللہ، من خو. خو کو بھی پر پڑھ لیجئے من خو. فا دو زیر فن من خوف. اب یہ 6 کلمات من اجل، من ہاد، من علق، من حکیم، من غفور اور من خوف، یہ کتنے کلمے ہوئے؟ 6 کلمے ہوئے. تو ان 6 کلمات کے اندر آپ دیکھیے کہ نون ساکن کے بعد کون کون سے حروف استعمال ہوئے ہیں. صحیح ہے؟ پہلا کلمہ دیکھیے من اجل، نون ساکن کے بعد کیا آیا؟ حمزہ. ماشاء اللہ. آگے من ہادن میں نون ساکن کے بعد، آگے نون ساکن کے بعد، آگے نون ساکن کے بعد ہاں جی ہاں، آگے نون ساکن کے بعد اور آگے نون ساکن کے بعد. تو یہ کل 6 حروف جو ہم نے حروف ہلکی کے پڑھے ہیں ان کی مثالیں یہاں پر موجود ہیں. الحمدللہ یہ عز و جل مکتبۃ المدینہ کا شائع کیا ہوا یہ مدنی قاعدہ اس قدر اس کی ترتیب پیاری ہے کہ اگر اس کا بھرپور فائدہ اٹھایا جائے اور صحیح طور پر اس کو پڑھا جائے تو یہ ہمارے لیے بہت ہی کفایت ہے، ہمارے لیے بہت ہی فائدہ مند ہے، ہمیں بہت ہی کفایت کرے گا. ہم تھوڑی سی توجہ کر لیں تو اب دیکھیے قاعدہ یاد کرنے کے لیے بھی آسانی کہ شروع کے 6 کلمات ہی وہ دے دیے کہ جو ہمارے 6 حروف ہلکی ہیں. اسی طرح آگے بھی آپ یہی ترتیب دیکھیں گے، حروف اخفا جو ہے اس کی بھی یہی ترتیب دیکھیں گے. اخفا میں جو کلمات آگے یہاں پر تحریر کیے گئے ان کلمات میں وہی ترتیب رکھی گئی ہے جو حروف اخفا کی ترتیب ہے. آئیے آگے پڑھتے ہیں. فا زبر فا، میم نون زبر من، فمن فمن. تا زبر تا، با زیر بی تبی. عین زبر ع، تبع تبع. فمن تبع. اب یہاں پر ہم نے کیا کیا؟ اخفا کیا، کیونکہ نون ساکن کے بعد تا حروف اخفا میں سے ہے، اس لیے یہاں پر اخفا کا قاعدہ ہوگا. لہذا اخفا یعنی گنہ کریں گے. گنہ کی مقدار 1 الف کے برابر ہے، گنہ کی مقدار 1 الف کے برابر ہے. تو دیکھیے فمن تبع، آگے میم نون زیر من، سا زبر سا، من سا. میم زبر ما، من سما. را زبر را، من ثمرة. تا دو زیر تن، من
ثمرة من ثمرة آگے میم نون زیر من جیم واو پیش جو من جو عین دو زیر عین من جوع میم نون زیر من دال واو پیش دو من دو نون زیر نی من دونی کاف میم پیش کم من دونکم آگے میم نون زیر من زال زبر ز من ز ہا زبر ہ من زہ با دو زیر بن من ذهب آگے فا زبر فا حمزہ نون زیر ان فإن زا زبر زا لام لام زبر لل زلل تا میم پیش تم زللتم فإن زللتم. اب آئیے یہ تین لائنیں ہم نے پڑھی ہیں، تین سطریں، تین سطروں میں جتنے کلمات ہم نے پڑھے اس کو رواں سے پڑھ لیتے ہیں. پڑھیں من اجل من ہاد من علق من حکیم من غفور من خوف فمن تبع من ثمرة من جوع من دونكم من ذهب فإن زللتم. میم نون زبر من سین زبر س من س. اب یہاں پر اخفا کا قاعدہ ہوگا. کون سا قاعدہ ہوگا؟ اخفا کا قاعدہ ہوگا اور ایک الف تک گننا کریں گے. من س فا زیر فی من سفی ہا زبر ہا من سفیہا من سفیہا. میم نون زبر من شین زبر ش من ش کاف زبر کا من شک را زبر را من شکر. میم نون زیر من صاد لام زبر صل من صل صاد الف زبر صا من صل صا لام دو زیر
زیر لن من صلصال حمزہ نون زیر ان ضاد زبر ضا انض لام لام زبر لل انضلل تا پیش تو انضللت. اچھا یہاں پر ایک چیز جو شاید آپ محسوس کر رہے ہوں کہ پہلے جب ہم ہجے کرتے ہیں اس کی، مثال کے طور پر انضللت، ہم پڑھتے ہیں حمزہ نون زیر ان، یعنی ہجے میں حمزہ نون زیر ان پر غنہ نہیں کرتے. جب ہم آگے سبب کا نام لیتے ہیں، حروف اخفا میں سے ضاد آ گیا، ضاد زبر ضا، اب چونکہ نون ساکن کے بعد حروف اخفا میں سے ضاد آ گیا ہے، یہاں پر اخفا کا قاعدہ بن رہا ہے، تو ہم نے پھر اخفا کا قاعدہ کیا. پہلے ہی سے حمزہ نون زیر یہ طریقہ درست نہیں ہے، کیونکہ جب تک سبب نہ آ جائے اس وقت تک گناہ نہ کیا جائے. یہی ترتیب آپ اس پوری تختی میں دیکھیں گے. آگے پڑھیں. میم نون زیر من طا یا زیر طی من طی نون دو زیر نن من طین میم نون زبر من وا زبر وا من وا لام زبر لا من ظلا میم زبر ما من ظلم میم نون زیر من فا پیش فو من فو را واو پیش رو من فرو. را کو پر پڑھیں گے کیونکہ را پر پیش ہے. من فرو جیم دو زیر جن من فروج میم نون زیر من قاف با زبر قب من قبل لام پیش لو من قبل من قبل. اچھا قبلو کی آواز آ رہی ہے، قبا نہیں ہے، یہ قلقلہ کیا جا رہا ہے نا، قاف با زبر قب، تو من قبل میم نون زیر من کاف زیر کی من کی تا کھڑا زبر تا من کتاب با دو زیر بن من کتاب یا نون زبر ین حمزہ واو زبر او کیا ہو گیا؟ کیا گنہ کریں گے؟ نہیں کریں گے، کیونکہ نون ساکن کے بعد حمزہ ہے، حمزہ حروف حلقی میں سے ہے، لہٰذا اظہار کا قاعدہ ہوگا، یعنی غنہ نہیں کریں گے. ین او ین او نون زبر ن ین اون ین اون
میم نون زیر من ہا میم پیش ہم منہم حمزہ نون زبر ان عین میم زبر عم انعم انعم تو نون کا قلقلہ ہو جائے گا، نون پر قلقلہ نہیں ہوتا، نون میں آواز کو جمائیں گے، قلقلہ نہیں ہونے دیں گے. انعم تا زبر تا انعمت واو نون زبر ون حا را زبر حر وانحر را کو پور پڑھیں گے وانحر فا زبر فا سین زبر سا فسا یا نون پیش یون فسیون غین زیر غی فسینغی ضاد واو پیش دو فسینغضو نون زبرنا فسینغضون واو لام زبر ول میم نون پیش من کیا ہو گیا یہ والمن خا زبر خا والمنخ نون زیر نی والمنخنی قاف زبر قا والمنخنق تا پیش تو والمنخنقۃ والمنخنقۃ حمزہ نون زبر ان تا زبر تا انت تا نون زبر تن سین واو زبر سو تنسو نون زبر نا تنسون نون نون پیش نن شین زیر شی نوشی زا پیش زو نوشیزو شین کی ادائیگی بھی درست ہو اور زا کی ادائیگی بھی درست ہو نوشیزو ہا الف زبر ہا کیا بن گیا جی ہاں نوشیزوہا یا نون زبر ین صاد پیش سو ینسو را واو پیش رو ینصرو نون زبر نا ینصرون میم نون زبر من ضاد واو پیش ضو منضو دال دو زیر دن منضود
दौत को पुर पढ़ेंगे, मदूदिन। अल्हम्दुलिल्लाहि अज़्ज़ वजल, काफ़ी सतरें, काफ़ी लाइनें हमने हिज्जे के साथ पढ़ ली हैं। यकीनन हिज्जे समझ आ गए होंगे। अब हम इस तख्ती को मज़ीद रवां से पढ़ते हैं। यंतिक़ून, उन्ज़ुर अनफुसिकुम, यंक़ुदून मिनकुम अज़ाबन अलीमन, अज़ाबन अलीमन, खैरिन तजिदूहु, अदनिन तजरी, बलदन आमिनन, क़ौलन सक़ीलन, शिहाबुन साक़िबुन, नूहन हदैना। हा फिर फौरन हा, पहले हा फिर हा। नूहन हदैना फसब्रुन जमीलुन, खल्क़िन जदीदिन, जुरफिन हारिन, कअसन दिहाक़न। एक बार फिर कवायद को समझ लीजिए। देखिए, जुरुफिन हारिन, फा के नीचे दो ज़ेर की तनवीन है, तनवीन के बाद हा है, हा हुरूफ हलकी में से आ रहा है, लिहाजा यहाँ पर इजहार का कायदा होगा, गुन्ना नहीं करेंगे, और हमने गुन्ना नहीं किया। हमने पढ़ा जुरुफिन हारिन। इसी तरह कअसन दिहाक़न, यहाँ पर सीन पर दो ज़बर की तनवीन है, तनवीन के बाद दाल हर्फ आ रहा है, और दाल हुरूफ इख्फा में से है, लिहाजा तनवीन पर इख्फा का कायदा होगा, यानी गुन्ना करके पढ़ेंगे। कअसन दिहाक़न बख्सिन दराहिम, दराहिम, बख्सिन दराहिम, समीउन अलीमुन। यहाँ गुन्ना नहीं करेंगे। समीउन अलीमुन, क्योंकि तनवीन के बाद आइन, आइन हुरूफ हल्की में से, लिहाजा इजहार का कायदा होगा। समीउन अलीमुन, सिराअन ज़ालिका, यहाँ तनवीन के बाद दाल, दाल हुरूफ इख्फा में से, लिहाजा इख्फा का कायदा होगा। सिराअन ज़ालिका, यतीमन ज़ा मक़रबतिन, खुलुक़िन अज़ीमिन। अल्लाह को पूरा अदा करेंगे। खुलुक़िन अज़ीमिन, सईदन ज़लक़न, सईदन ज़लक़न, यौमइज़िन ज़ुरक़न, क़र्दन हसनन, क़र्दन हसनन, क़ौलन सदीदन। यहाँ पर सीन है, क़ौलन सदीदन, बिक़ल्बिन सलीमिन, मुलाक़िन हिसाबिया, मुलाक़िन हिसाबिया,
بأس شديد بأس شديد عذاب شديد قوما غيركم عملا صالحا رجال صدقوا قليلة غلبت عذابا ضعفا مسفرة ضاحكة عليم خبير سبحا طويلا سماوات طباقا رفرف خضر سحاب ظلمات نفس ظلمت قوما فاسقين سبلا فجاجا ثمنا قليلا فتح قريب رسول كريم كراما كاتبين अल्हम्दुलिल्लाह अज़्ज़ा वजल। तख्ती नंबर 12 इख्तिताम पजीर हुई और इस तख्ती को हमने रवां से पढ़ा, इससे पहले हिज्जे से भी हम पढ़ चुके थे। तो आखिर कलमे की हिज्जे करवाकर, ताकि आज के दिन चूँकि हिज्जे पढ़ने का कोई सिलसिला नहीं हुआ तो हो सकता है जहन से निकल जाए हिज्जे, तो आखिरी कलमे की हिज्जे आप सुन लीजिए, उसके मुताबिक हिज्जे कर लीजिए, फिर हम अपने सबक को आगे बढ़ाते हैं। आखिरी कलमे पर उंगली रख लीजिए। किरामा कातिबीना, काफ जेर की, रा अलिफ जबर रा, किरा मीम दो जबर मन, किरामन, काफ अलिफ जबर का, ता जेर ती, काती, बा या जेर बी, कातिबी, नून जबर न, कातिबीन, किरामन कातिबीन, किरामन कातिबीन,
الحمدللہ عز و جل تختی نمبر 12 کا اختتام